مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے، تقویٰ رکھ محبوبا والا چل دوا چل دوارا ملیے، جیڑیاں کٹیاں آپ اٹھیاں کدے نہ چڑھن اونچایاں، او گڈیاں چنگیاں اٹھیاں جیڑیاں سائیاں محبت سماعت فرمائے کہ میں نیوا میرا نوشو چا، محبت آخو سبحان اللہ، اے سجا بازو بلند کر کے یہ گل سنو کہ میں نیوا میرا نوشو چا اچیاں دے سنگ لا صدقے جا اینا اچیاں تو جنا نیویاں نال نبھائی، صدقے جا اینا اچیاں تو جنا نیویاں نال نبھائی، آخری دو شعر میں کہ آلی اولاد پڑھ چکے تھے تو میں نے کہا درباشی پر بیٹھے ہیں تو بس سیف ملوک کی چند اشعار پڑھ کے آپ سے اجازت چاہوں، تو مل کر سماعت فرمائیں کہ آل اولاد تیری دا منگتا میں کنگال زیانی، صدقہ شاہ جیلانی پاؤ خیر محمد تائیں، صدقہ شاہ جیلانی لے خون یارے، اگلے سال پتہ نہیں کون ہوگا کون نہیں ہوگا، بس آخری بات سماعت فرمائیں کہ لے خون یارے والے رب دے میلے چاندی واری لے خون یارے
کرے سے